ویلکم بیک مائی یوٹیوب چینل یار فرینڈ. تو ٹوڈے بیٹھ سی کے می اتنے شاپنگ گندا اندر بندہ نے بندہ چارلس بندہ چینڈ بندہ ویری فیمس بندہ ٹوڈے لینے والے سے بندہ ان آل اوور دی ورلڈ اینڈ اسپیشلی ان دی بیک کنٹری آر دی ورلڈ اینڈ ٹوڈے ایکسٹریملی شاکنگ نیوز دیٹ ان چارلس چیمبر ہیز بین پاسڈ اینڈ فرینڈ دیٹ سم از مارڈ گیس اگین اینڈ اگین اینڈ اگین فرینڈ اینڈ چارلس چیمبر پلیز اگین اینڈ اگین لائک اینڈ فالو نیو اینڈ اف دی یو نو دیٹ ریسٹ اینڈ پیس بیکاز یو نو دیٹ شی ڈیو اوور لائف فار سروس آف دی پوور پیپل اینڈ آئی ہی از ویری جنرس لیڈی تھینک یو رائٹ فار آئی پی کمنٹس ان دی بلاگ یو نو دیٹ دس گرل از ویری فیمس بیوٹیفل جینس دیٹ شی از ویری فیمس ان آل اسپیشلی in the big country as well. Thanks for your likes, comments, share, definitely. Thank you.